منی نام عبدالرحمن بلوچ ایں۔ منی والد ابا ءِ نام رمضان، شیر محمد گمشاد۔ منی والد وغیرہ درو انچو مطلب اتکگا درو بلوچستان کوش کلات سے۔ والد اودے مطلب جو جاگہ ایں، آ جاگہ سردار مہراب خان ءِ ایریا ایں، کسانی ءَ سی اودا سی ات۔ اور ادا مطلب درو مئے بلوچ جو استا، ادا پدا درو پتھرانی توکا پتھر پروشو والا کام کن، سنگ تراش۔ اور مئے مت ویرار، اندھیری، جوگیشوری، ملار، جو جو جگہ ٹھکانہ کھدان بوتگا پتھر پروشے کے، آ ٹھکانہ ہے۔ میرا نام محبوب بلوچ ہے اور میں ویرار میں رہتا ہوں۔ منی نام ماجد بلوچ ایں، منی پت ءِ نام عبدالرحمن بلوچ، میں انڈیا توکا جنم بوتگی۔ مظفر نذیر بلوچ۔ السلام علیکم، منی نام مناف عبدالرحمن بلوچ استی۔ من ویرار ءِ نندگ والا استوں۔ ویرار یعنی مہاراشٹرا، تھانے ڈسٹرکٹ، انڈیا۔ اور منی جو پیروک استی آ بلوچستان سی اتکا، کسانی عمرے توکا ادا اتکا۔ تو کھدانے کار گوشا مئے ادا بلوچی توکا سنگانے کار کنگے استا اتکا۔ جو پشتا گندگ بیگے آ ٹیما۔ پہلا کار ہے یا کوتی کھنڈالا گھاٹ ءِ توکا۔ تو مہاراشٹر ءِ توکا بازی فیمس گھاٹ ایں کھنڈالا گوشا را، ہل اسٹیشن ایں، اودا اینا کار کوتا۔ اے رندا اینا کار ملے بمبئی آ، گڑا واپی ءَ شو، اودا بھی کھدانے کار کو۔ رندا ویرارے توکا ما ہولڈ بوتی۔ منی دادا ءِ سور بھی ہمودا بو اور گڑا اودا منی والد ءِ جنم پیدائش بھی ویرارے توکا بو۔ اے رندا منی بھی پیدائش ویرارے توکا بو، منی چکانی پیدائش ویرارے۔ منی مات ءِ نام شمساتون ایں۔ اچھا۔ شمساتون ءِ مات ءِ نام کئے؟ بگو بھائی۔ اسیان کئے نام؟ ہاں، اسیان، ہاں۔ اسیان تو منی بلک ایں۔ ہاں، اسیان۔ پدا منی بلک ءِ مات ءِ نام اسیان بیتا۔ اچھا، پت ءِ نام کتنی ہوگا چے؟ منی پت ءِ نام؟ ہاں۔ منی پت ءِ نام عیسیٰ ایں۔ عیسیٰ۔ ہاں۔ عیسیٰ ءِ پت ءِ نام اسی گل محمد ایں۔ اچھا۔ گل محمد ءِ مات ءِ نام اسی مہراتون ایں۔ مہراتون۔ اچھا، بنیاد پت کجا نے؟ کوچ۔ کوچ۔ زاہدان۔ زاہدان، ہاں، کوچ۔ کوچ، زاہدان۔ مات، مات بھی کجا نے؟ منی مات تو ادے گی، مشمے ملک ءِ۔ ہاں، تمپے۔ تمپے گی۔ تمپے گی۔ بلک تمپی ایں نا۔ اچھا، تئی بلک تمپی ایں۔ ہاں، منی بلک تمپی ایں۔ منی تئی جند کجا پیدا بیتا؟ منی جند بمبئی آ، منی مات ءِ جند بمبئی آ، تئی مات ءِ جند بمبئی آ۔ پیرک بھی بمبئی آ۔ اور منی پت ءِ نام پیر محمد ابراہیم۔ مکرانی ما ادا لکھائینے۔ چو بلوچ ما۔ اور منی پت جو استیں اتکا تمپا چے اتکا۔ 1925 ءَ منی پت ادا انڈیا ءَ اتکا بوتا، انگریزانی وقت بوتا۔ اگہ ما ہندوستان کنسٹرکشن کمپنی یعنی HCC کمپنی ءِ توکا ایشی ءَ کار کتا، بازیں بلوچ بوتگا ہندوستان کنسٹرکشن۔ السلام علیکم، منی نام خیرالنساء۔ تو کجا پیدا بوتگے؟ کانولی۔ کامولی کجا ایں؟ کانولی، برولی کانولی ویرار ءِ توکا ایں۔ اچھا، کاندیولی، بمبئی ءَ؟ ہاں، بمبئی۔ بمبئی ءَ۔ تو بنیاد اصل چہ کجا ئے؟ ہاں، ہستی مندی۔ مند، مند بلوچستان ءَ؟ ہاں، مئے پت پاک بلوچستان ءَ۔ ہاں، تو شتگے بلوچستان ءَ ہچبر؟ نہ۔ ہاں، ادا دگہ تئی عمر ءِ جنین است بلوچ؟ بلوچ است، آتی منی عمر ءَ بوتگ، بیران بوتگ، بلوچی است یک دو۔ ہاں۔ کدی کدی شما پیرین ملے، یکی دومی گوما سیریا، پرسیا، چیزیا؟ ملے ما۔ ملے، ملاقات کنگے۔ ہاں، تئی ہمدا اے ڈونگر سرا کدی اتکے دا؟ مئے سیر بوتا، ما ادا اتکے، پیسرا ما جوگیسری ءَ بوتگے۔ فاطمہ ایں، منی پت ءِ نام محمد حسین بوتا۔ ما بلوچ ایں، ما بلوچی گپ جنیں۔ من بلوچی پشکانا دوچاں۔ اچھا، تو ادا بلوچی پشک مشک دوچے؟ او، ادا دگہ ٹیلر کس نی، بلوچی صرف من یکی۔ تو کجا چہ سکتا بلوچی دوچ؟ منی چاچی بوتا ساریاں، چاچا نہیں، وائی چاچا۔ اچھا۔ آئی لوگی بوتا، آئی منا سکارینتا۔ عبدالواحد بلوچ۔ ما فلم لائن ءَ کار کرنا، شوٹنگ ءَ اسٹنٹ کرنا۔ اور مئے ایڈریس استی 18 FM کاما روڈ، گاؤ دیوی ڈومری، واحد لالا گیراج، اندھیری ویسٹ، ممبئی 58۔ اے منی رضیہ عابد بلوچ۔ تئی انٹرویو۔ بنیاد چہ کجا اتکگے؟ بنیاد تو ما تو مکرانی۔ رضیہ عابد بلوچ۔ اچھا۔ منی پتے نام ہے عبدالرحمن بلوچ۔ اچھا۔ مات تو تمپی ہے، پتے کا ما وت۔ اچھا، مات تمپے گیا سر۔ ہاں، منی مات تو پجا کر بگواڑا شتگے نا۔ اچھا۔ منی ماتے خاندان ہے۔ اچھا، اچھا، بالکل۔ ہاں، منی ماتے خاندان ہے۔ چوک موک درو ہمدا فیملی شو۔ درو، درو، درو ہمدا۔ تو ادا پیداک دے؟ تو پیداک بیتی ہمدا؟ ہمدا، ہمدا، اندری۔ اندری پیداک۔ اندری پیداک بیتی۔ پت؟ پت بھی ہمدا پیدا ہوتا، ہندوستان وچ۔ پت تو ادا گوشتگی ادا ما چی، ما کل پونا روے مرائے نام گرے۔ بلے ہندوستان ءَ؟ ہندوستان ءَ پیدا بیتا؟ ہاں، ہندوستان۔ ہندوستان ءَ، ہمے کنڈالا ءِ نیمگا، ادا۔ لوناولا ءَ۔ کنڈالا سے۔ ہاں۔ سعیدہ امجد بلوچ۔ تئی نام اش؟ فاطمہ، کنیز فاطمہ۔ شما انی ادا جمع بیتے، کوئی مناسبت چیزے؟ ہاں، مئے گوارے چکے ہبر بندی۔ اچھا، یہ ہبر بندی۔ ہبر بندی ہمیں اتکگ۔ اے علاقہ بلوچ ہستن دگہ؟ ہاں، باز بلوچ ہستن۔ لیکن انگا ما بلوچی رواج بھی کنی، بلوچی گوشی بھی، بلوچی گوشی بھی ورا کنی۔ بلوچانا جماعتا شیر محمد ٹھیکیدار۔ شیر محمد ٹھیکیدار۔ ہاں۔ شیر محمد ٹھیکیدار کجا ہیں نی؟ ہاں، ناکو، منی بھی ناکو ہے۔ اچھا۔ آئی جنک منی لوگا بوت۔ آ تو مستریں مردم بیتا دانی۔ ہاں، ہمائی درو یہ بتائیں تا جاگہ۔ ہمائی اتکا ادا پورے سرا۔ انڈیا تو کا باز بلوچ ہستا، ہر جگہ بلوچ ہستا۔ شمئے رابطہ ہستے انو؟ ہاں۔ کجے؟ انڈیا بلوچان دگرے۔ ہاں، ما ملی سوری سانگی موتی دکھی دردی بھی گرا درو اور بھائی۔ بلوچ اور۔ بیماری سوری انچی ادا مصروفیت گیش ہر مردم مصروف۔ انڈیا تو کا کاری تو گندگ ہے۔ لیکن دکھ دردی بھی گرا درو ما اور بھائی۔ سوری سانگی اس تکلیف بھی درو۔ اچھا، شمئے لوگا بلوچی ہبر بھی؟ آؤ۔ لوگ تو کا چکانی گما؟ ما بلوچی۔ شمئے لوگا ہماسی بلوچی؟ بلوچی۔ بلوچی ہبر کنے۔ ڈنا ما اردو ہرچ پیمی زبان استعمال کرے، لیکن لوگ تو کا بلوچی۔ لوگ تو کا بلوچی تو۔ اے شمئے پاڑا تو کا دگہ بلوچ ہستے کہ نشتو شمئے کر ورا؟ باز، باز۔ شما ہمدا پیدا بیتے، ہمدا رستگے؟ پت؟ پت بھی ادا انڈیا پیدا، پیروک بلوک درو۔ ہاں، گو بیتگے۔ تو اودے مردم درو روان کایا میں سیاد۔ اچھا۔ کایا میں مارا ملگا، لاتی بحرین ہے، لاتی مشکت ہے، لاتی بحرین ترست ہیں یعنی۔ ہاں، میں خلیج ہستے مردم۔ بس، انی اب تک منی ناکوزت درو۔ انی کئی ادا ہبر سندی بیتا؟ ہبر بندی؟ ہبر بندی بیتا منی گوارے، میں سمجھو برات بھی لگی، وسر کے، اچھا۔ گوار بھی لگی عارف، آئیے بچے کے۔ وتی سیاد وارث کاینت، مارا مطلب خوشی بیتی، میں بلوچانا ما بھی شما چو خوش بے، ما بھی اچھو خوش بے کہ میں قوم مردم ہاں۔ ادا چکان؟ ہاں، بلوچا۔ آئینی واسطہ میں دل تو کا محبت ہمدردی۔ یعنی کراچی ادا درو رواں کایا، ما رویں کایا۔ رشتہ داری ہستے۔ لاتی جنک ما داتگا وتی داتگا، یعنی واسطہ کہ میں رابطہ قائم بی بی رواں۔ کراچی داتگا؟ کراچی آ۔ ہاں، تو وت شتگے کدی؟ ہاں۔ کجام ایریا کراچی آ؟ لیاری؟ کلڑی۔ غریب شاہ۔ غریب شاہ۔ میں نیمگا چی میں قوم ہرچی مردم بڈی سلام بکن۔